درب رحم و مرحمات مبارک مبارک دا دستار فضیلت مبارک مبارک دا دستار فضیلت مبارک مبارک درب رحم و مرحمات مبارک مبارک دا دستار فضیلت مبارک مبارک دا دستار فضیلت مبارک مبارک تا چی یاد کړو قرآن په اخلاص درجی بوستا په وناس تا چی یاد کړو قرآن په اخلاص درجی بوستا په وناس